خراب ٿي ويندو. هاڻي نه. هاڻي جيڪو ٿيو، ٿيڻ ڏي. اڙي اڙي! خدا جو تو قهر پوي، توکي اسان جي عزت جو به خيال نه ٿيو. ڏس رئيس ڏس هاڻي پنهنجي ڌيء جا ڪرتوت، هن جو ڳاٽو هاڻي مان ڀڃان يا تون ڀڃيندين؟ هن جو ڳاٽو پيء ڀڃندو پيء. ابا! ابا! ڇوڪري جا سوٽ جي گهر ۾. بابا. اڙي پري ٿي. سائرا کي نه. ڇو پيدا ٿي منهنجي گهر. اڙي پري ٿي بي ايمان. ابا. پري ٿي منهنجي گهر. نڪر منهنجي گهر مان. اڙي مان توکي ڇو وٺي آيس ڇو وٺي آيس پنهنجي گهر توکي مان. پري ٿي. بابا. پري ٿي. منهنجي ڳالهه ٻڌ بابا. پري ٿي. بابا. منهنجو ڀلي ٽڪر ٽڪر ڪري مون کي جان سان ماري ڇڏ. پر سارا جو دعويٰ پاڪ آهي مون تي يقين ڪر. يقين ڪر بابا. مان ته قرآن جو قسم کڻڻ تيار آهيان. مان سارا کي ڪاڏي نه پيو ڀڄايو وڃان. ڪاڏي نه پيو ڀڄايو وڃان. مون تي يقين ڪر بابا. مان پنهنجي مامي جي عزت جو دشمن نه آهيان. مان پنهنجي مامي جي عزت جو پري ٿي. اڙي بيشرم! اڃا دشمن ڪيئن ٿيندو آهي؟ اڌ رات جو مامي جي گهر اچي ڀت ٽپڻ، ان کي عزت چئبو آهي؟ تون مامي جي عزت ٿو وڌائين ڳوٺ ۾؟ امان! بابا نه سمجهندو، ڇڏ ته هن ٻنهين جو قصو ختم مان ٿو ڪيان. بس ڪيو! سرپوش ڪيو! ڪير به تيز نه ڳالهائي. فراز!